እዚህ ድምጽ ሓርነት እዩ ድምጽ ሓርነት በሓልዮት ኤርትራዊ ዴሞክራሲያዊ ማሕበር ናይ ሰልፊ ዴሞክራሲ ህዝቢ ኤርትራ ካብ ከተማ ካስል ዝመሓላለፍ መደብ ፈነወረደ እዚ መደብ እዚ ወትር ሐሙስ ካብ ሰዓት 5 ክሳብ ሰዓት 6 ናይ ምሸት ኣብ ዘሎ ግዜ በአንቴና ኣብ 105.8 ሜጋሄርዝ ብካብል ድማ ኣብ 97.8 ሜጋሄርዝ ዝፍኖ ኮይኑ ዓርብ ንግሆውን ካብ ሰዓት 9 ክሳብ ሰዓት 10 ኣብ ዘሎ ግዜ ይድገም ብኢንተርኔት ንእትከታተሉ ድማ ፍራይስ راديو كاسل إلكم مستأتو أمول عالم زلكم بقطع كسمعنا خمت تخلو نحبر ዝኸበርክንን ዝኸበርኩምን ሰማዕትና ከመይ ቀኒኹም ክሳብ መወዳእታ መደብና ምሳና ክጸንሑና ዓደምና ንሎማ ሐሙስ 13 መጋቢት 2025 ቀሪብናልኩም ዘለና መደባት ብቐዳምነት እዋናዊ ሰሙናዊ ዜናታት ክህሉናዮም ቀጺሉ ናትና እጃሚው ወሳኒ ዝብል ርእሲ አንቀጽ ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ክንበብ እዩ ኣብ መወዳእታ ድማ ንኤርትራውነት ብበረኪና ምሕጻብሲ እንታይ ኣምጽኦ ዝብል ናይ ክፍለ ዕዮ ዜና ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ሓተታ ክቐርብ እዩ ኣብ መንጎን ምሩጻት ሙዚቃታት ኣለውና ብሩኽ ምሸት ሰናይ ምክትታል سيدي وصاحب ما ينزلت يا خلوص بين ترا يركب يود سمع السنين وحصل ضد يا خلوص صيف الزعزل تراوي دكان عين كيف تحزع سنت ببلون خنت من ملسكا ببلون
تسكن ملو بيني برنات بيني سنات تسكن ملو بيني برنات بيني سنات بيني خنات كبرى سمعتنا كابزي كابستيرنا في سرايس راديو كاسل سلامتنا مقدام نلوم حمص 10 مقابيت كلتشحن اسرع حمشان زدالنا زينا نقرب لكم بقدام من نتقن ارستاتو أبو منبر سلفي ديمقراطي حزب إرترا أبا أستراليا عدت يكايد الله أخيبا محضر وصع قدايات بالصحفات سلفي ديمقراطي حزب إرترا تخايدو أمنستي انترناشنال إرتراويان سدثنياتات أقدد كامملاس كخنن سويعو 186 سبات بحدقة بحري دها يوم تقفيو بريسيدنت جزاو محضر تقراي 3 جنرالات بجزاو النت أقيدو زبليوم زرزور دما دحرز حصار مساغاغرت موسيقى كنقرب لكم هنا مجلسي حزن بعرفت حو هانسة كحساي موت قديم تقادلاي هانسة كحساي بزحزن كنتات سمعنايو تقادلاي هانسة عبشن جاعت 250 شوعتن أب أوراجا كلوغزاي دبدب أبتبهال عد توليدو أبدك أمحارخ أكساب مبل 10 حدخ لتمايرو دحريو بزحادرو هقراو سمعيت هقراو قبون خفتصم بشن 975 أب تقادلو حرنة إرترا تسلفو مبعتاو وتهدراو تعليم أبنا وقده كيوو زتبهله مدبر مسوسده أب حيلي 370 كلتن تمدبو إنا تغالسه بشن 977 أب سلع دعارو توقيو دحر موقعتو أبيت صحفة متاني هابتكفلي كوبراتيف تمدبو كساب تقادلو حرنة إرتران أب سودان التأتو تقاليسو أبشن 983 دما أب مونغو تقادلو حرنة إرتراو صوراو بايتون هزبوا حيلتات حرنة إرتران بستقبرس من مسرت قالسو أم مغصالن كله سيعيبو بزتفترة زي مرددا كابزت أسرو كادرات صوراو بايتو حدا نيرو كاب مأسرت مسوصة قالسو بمقصال كا أب صوراو بايتو أب كارتون بدرجة أبو أمبرج أنفرن كالي صفحتاتن زتغالسو خوينو إرتراويان سدتنياتات هسانات نساناي تمرت عدل نخرخبو رؤوي تعري كابزو قبارو كادرات ودب حدا نيرو نفس هير هانسة كم سبتت اواتاي توازاياي لقاسن أما تكولو صنعون كم زنبرخ أما قالستو نمسكرويو سلازو خوانا دما كساب عليتا عرفتو أبز أمانولو ودب بتبعات كقالس صنعو انتو خوانا موت زي ترف عداس لزخونه انه بتشعات تمقابيت كلتشحن اسران حمشتن اب هاجر اوغاندا عريفو كمتم قدميو زحلفو حربنياتات نايتا استغالسلا هاجرو حمد ادم تنفيقوو ابتا زعرفلا اوغاندا حمد ادم لبسو هاو حانصه كعساي اب قالسي بزخفلو واغا انا تذكر زنبر كوينو بسم كلهم ابالات سلف ديمقراطي حزب إرترا بعرفتو زتسمعنا مرير حزن إنا قلسنا نمواتي منغسته سمايات يوارسو نبيت سبون فتوتن دمات صنعاتن أخالون يهبهم نبل غرزغير تولده أبوهم برسلف ديمقراطي حزب إرترا كبرات سمعتنا كابز قصيلنا مكتتالكم أي فلينا نابلنا زرزر زينا نقرب لكم أبو منبر سلفي ديمقراطي حزب إرترا أبا أستراليا عدت يقايد الله
بصاي غرزغير تولده ابو امبر سلفي ديمقراطي حزب ኤርትራ اب استراليا عدت يكايد الله ابو امبر سلفي غرزغير تولده اب جماري عدتو بتشعت مغابت 2015 يو اب كتما ملبرن ابو امبر زباو شماغله استراليا مزركبهم ابالات سلفي ديمقراطي حزب ኤርትራ اخيبا اكايدو ابز فلما اخيبو بحفشا بدرجه سلفي ديمقراطي حزب ኤርትራ بريتيكاو حيلتات ኤርትራን كتكبرو تتحيزهم زلو مدبات فلاي كا قداي من قسقاس منسين دبلوماسياوي ركبن زملكوتو زعباتات سفيح مبرهي هيبو مزا تحيزو خا امونغو ኤርትራን ኢትዮጵያን ዝቕልቀሉ ዘለው ጠንቂ መልዓል ውግእ ከይኾኑ ዘስጉ من قسقاسات بزملكت انتساتفتي ገሊጹ أمبرهيو زبطات إرتران إتبيان كوجء سلة زي ربحو امبين وجء حراين سلام زبل من قسقاس ككايدو كم زقبهم تغيسو بحفشو حبرت سبع عالم في اللايكا تسعنو ناي مفتار عقم زلو منقستات اوين ازز الرئي زلو مسحاب نوجء قدمي معراقو بسلام زفت تحل من قدين مركاب سعرم كحيلو هصص مصوعتا مقرب أدلاي إيو إلو بزعباتي بإرتراويان من سياد زكاية زلو معبلاوي قالسي أبزهابو مبرهقا قعزوهم بسنك حسرت تمكرون أستبهلون كيكون لف محقازهم أدلاي مخانو بمدقاس سلفي ديمقراطي حزب ኤርትራ أبز مدايزي نمحقاز دلو مخانو تغيسو أبتفل لي كورنعات عالم زلو أبلا سلفي ديمقراطي حزب ኤርትራ دما عقمهم بزفقدو نايم التحقاز قديهم كبركتو الزخاخيرو التحيزو من اسيات أبلات سلفي ديمقراطي حزب ኤርትራ سلفهم نايم مراح عقمي نخدلبو يسرحلو كمزلو أبريهو نساتهم وين نزي نمبقعن حلافنت نمسكام دلوونتهم كرئيون قبقاتهم نايم فسام قربنت نقصلوه الزخاخيرو تحرتي سفيح مبريهو بأبلات نزقرو حتتات مليسو حقستي لبواتات كا مزقيبو ازي كمزيلون كله وتم استقبلوه أبالات سلفي ديمقراطي حزب ኤርትራ عدوتو عوت نخون نزقبروه كله مداوي قبابلا ابنتاوي ابركتون مقرابن امغيسو عدوتو اب استفلاليو بوتاتات استراليا مزركبو ኤርትራውያንን مستفلاليو اكالات زغبرو دبلوماسياوي ركباتن قصال مخانوون كابت زبصحنا زيناو صبصاب مردا تخايلو الله اخيبا من محدار وصا قدات بصحفت سلفي ديمقراطي حزب ኤርትራ تخايدو كاب استفلاليو كورنعاس تساتفو سرع أخيبا أبالات محدار بصحفت وصا قدات سلفي ديمقراطي حزب ኤርትራ بتشعت مقابيت 2025 تخايدو أبزي أبالات محدار كان مأكلاي مسراء أفريكان أوروبان استساتفوه أب عامة 2025 نخلاي جزيه استقاب أخيبا مراخب بزحان إيو تقنعو دكتور أخيل لقرماي أبان فصامي شماغلن حلاف بيت صحفت وصاي قداين سلفي ديمقراطي حزب ኤርትራ تحري سلامتان نصما 40 رمضانن زلو سناي تمنيتن مقرابو دحرتي زحلفه ركب كسابزي كلاي أخيبا تسلاسلو سراحتن بدرجة بوليتيكا حيلتات زعمهم زلو سراحتن زملكت زرزر مبرهي أقريبو دكتور أكليلو أمجلسيو كله من قسقاسنا بدرجة بوليتيكا حالتات ኤርትራ كخون انكله زيادة كم زدمع تساتفتي مجلاسو كابتب الصحفت استرخبة زينا تغيسو نايتا أخيبات تساتفتي نمبرهي حلاف بيت صحفت بصمنا دحري مسمع أقدستي رئيتوتاتن لبواتاتن أغريبهم أب لباهم أب استفلاليو هاجرات زركبو أبرات نايتن نبوليتيكا حالتات ኤርትራ زقما ودبات أب زغلطفه تراخيبهم بحبارك صرحو أدمعا كم زخون تغيسهم نتي أب مجلسي حلافي نايوصا زمدناتات زقرب رئيتو دقيفهم من سرتي أبز وانزي أمونغو ኤርትራ إثيوبيان زنسألالو زلو وقن ورا وقن مرحنة بوليتيكا حالتات ኤርትራ وقن كسحبو زخيل كل مداوي كسارتات مجنزاب زملكوتهم أكلات زيادة تعرتات كجبرن تسعنهم كزايدون هصوص مصوعتا نخقرب اون تساتفتي ممحصانهم زبصحنا زينا حبيرو أمنستي ኤርትራውያን ስደተኛታት أقدت كمملاس كخنن صويعو أمنستي انترناشنال أبز حلفة 3 أوارح 600 ኤርትራውያን تقددهم كاب إثيوبيا ناب ኤርትራ كم استمرسو بمتكاس بحفشا أقدتك ኤርትራውያን ناب هاجرهم كم زملسو مقبار نخخنن ناب بايت سبعو مسل حبرات هاجرات مصوعتها أغريبو
ኣምነስቲ ኣብቲ ናብ ዓመታዊ ጉባኤ ሰብኣዊ መሰል ዘቕረቦ ናይ ቃል ጸብጻብ ኣብ ኤርትራ ዘሎ ኩነታት ሰብኣዊ መሰል ብምሕባር ኤርትራውያን ስደተኛታት ካብ ሃገሮም ወጻኢ ብፍላይ ኣብ ኢትዮጵያን ሱዳንን ከጋጥሞም ብዛዕባ ዝጸንሐ ሕማቕ ኣጋጣሚታት ዘርዚሩ ምዝብ ምትሓዝ ንሓበሬታኡ ከም መወከሲ ዝወስዶ ፍሉይ ተኸታታሊ ሰብኣዊ ኩነታት ኣብ ኤርትራ በብግዚኡ ከቕርቦ ብዝጸንሐ ጸብጻባት ምዃኑ ብምሕባር ኩነታት ኤርትራውያን ስደተኛታት ብፍላይ ከዓ ኣብ ልዕሊ ኣዴታትን ህፃናትን ዘጋጥም ጸገማት ብዝምልከት ዘቕረቦ ጸብጻብ እዩ እቲ ሰብኣዊ ትካል ብዛዕባ እቶም ካብ ቱርኪ ተገዲዶም ኣብ መወዳእታ 2024 ናብ ኤርትራ ዝተመልሱ 180 መንእሰያት እውን ኣብቲ ናብ ባይቶ ሰብኣዊ መሰል ዘቕርቦ መተሓሳሰቢ ኣስፊሩ ኣምነስቲ ኢንተርናሽናል ኣብቲ ጸብጻቡ ኣብ ኤርትራ ዝካየድ ጉዱድን መወዳእትኡ ዘይብሉን ውትድርናን ብዘይ ክፍሊት ምዝመዛ ጉልበትን ብዝርዝር ጠቒሱ ካብ እሙናት መድያታት ዝረኸብክዎ ሓበሬታ ብዝብል ስርዓት ህግደፍ ካብ ወርሒ ለካቲት 2015 ጀሚሩ ብሰንክቲ ኣብ መንጎ መራሕቲ ኤርትራን ኢትዮጵያን ዝፍጠር ዘሎ ወጥሪ ሰፊሕ ወታደራዊ ጎስጓስ የካይድ ከም ዘሎ ኣቃሊዑ ኣተሓሒዙ ድማ ኩለን ሃገራት መሰል ኤርትራውያን ስደተኛታት ብምሕላው ጉባኣተን ንኽፍጽማ መጽዋዕታ ኣቕሪቡ ከምኡ ከዓ ካብ 2015 ጀሚሩ ፍሉይ ተኸታታሊ ብምምዛዝ ብዝተገብረ ጻዕሪ ኣብ ኤርትራ ኣብ መዳይ ሰብኣዊ መሰል ዝተረኣየ መምሕያሽ ከምዘየለ ጠቒሱ ኣብ መወዳእታ ከዓ ኣብ ሰሜን ጎንደር ኣለምዋጭ ኣብ ዝበሃል መደበር ኤርትራውያን ስደተኛታት ኣብ ወርሒ ጥሪ 2025 5 ስደተኛታት ብዘይተፈልጡ ሰባት ተጨውዮም ኣስታት 500,000 ብር ብምኽፋል ከም ዝተፈትሑ ኣብቲ ጸብጻቡ ሓቢሩ 186 ሰባት ብሓደጋ ባሕሪ ድሃዮም ጠፊኡ ኣብዚ ዝሓለፈ ቀረባ መዓልታት ካብ ጅቡቲ ናብ የመን ዘምርሓ ዝነበራ 4 ጀላቡ ብምጥሓለን ኣሳፊረናኦም ዝነበራ 186 ሰባት ድሃዮም ከም ጠፍአ ውድብ ሕቡራት ሃገራት ምፍላጡ አልጀዚራ ሓቢራ ካብዞም 5 የመናውያን መራሕቲ እተን ጀላቡ ዝርከብዎም ድሃዮም ጠፊኡ ዘሎ ግዳያት ናይ 2 ሰባት ኣስከሬን ጥራይ ከም ዝረኽበ እቲ ዜና ሓቢሩ ነዚ ሓደጋ ዝምልከት ሓበሬታ ዝሃበ ወሃቢ ቃል ዓለም ለኻዊ ትካል ስደተኛታት ታሚም አለያን ምዃኑ እውን እቲ ዜና ጠቒሱ ኣብ የመን ናይቲ ዓለም ለኻዊ ትካል ወኪል ዓብዱሳተር ኤስኮር ብወገኑ እተን ጀላቡ ኣብ ተቐራራቢ ሰዓት ኣብ ዝተፈላለዩ ኩርናዓት ሓደጋ ከም ዘጋጠመ ጠቒሱ ናይቲ ሓደጋ ጠንቂ ሓያል ንፋስ ምዃኑ ኣስፊሩ እተን ጀላቡ ዝተፈላለየ ቁፅሪ ሰባት ኣሳፊረን ከም ዝነበራ ዝጠቐሰ እቲ ዜና እቲ ሓደጋታት ካብ ወረዳ ዱህባብ ምምሕዳር የመን ጣዒስ ኣብ ዘይርሕቕ ከባቢ እዩ ተኸሲቱ ካብቶም ኣፍሪቃውያን ግዳያት መብዛሕትኦም ኢትዮጵያውያን ከም ዝነበሩ ዝጠቐሰ እቲ ዜና ኣብ ሓንቲ ካብተን ጀላቡ እኳ 150 ኢትዮጵያውያን ስደተኛታትን 4 የመናውያንን ከም ዝነበሩ እቲ ዜና ኣፍሊጡ እዚ ካብ ጅቡቲ ናብ የመን ድሕሪ ድማ ናብ ዝተፈላለየ ሃገራት ዓረብ ዝግበር ሓደገኛ ጉዕዞ ካብ ነዊሕ ግዜ ጀሚሩ ብዜጋታት ዝተፈላለያ ሃገራት ቀርኒ ኣፍሪቃ ዝውተር ኮይኑ ሓያሎ ግዜ ሓደጋ ዘጋጥመሉ ምዃኑ ኣብቲ ጸብጻብ ሰፊሩ ኣብ 2023 ጥራይ 97,200 ሰባት በዚ ሓደገኛ መስመር ከም ዝተጓዕዙን እዚ ኣሃዝ ካብቲ ናይ 2021 ብ3 ዕፅፊ ከም ዝዛይድን ተጠቒሱ ኣብ ዝሓለፈ 10 ዓመታት በዚ ናይ ጅቡቲ የመን መስመር ጥራይ 2,082 ሰባት ምጥሓሎም እውን ተጸብጺቡ በዚ ሓድሽ ጸብጻብ መሰረት እዚ ሓደጋ እዚ ብፍሉይ ዓይኒ ዝርአ ብሓንሳብ ክንድዚ ዝኣኽሉ ስደተኛታት ድሃዮም ምጥፍኡ ዘሰንብት ብምዃኑ እቲ ማዕከን ዜና ሓቢሩ ምዚ ብዝተተሓዘ ድሮ ኣብ ክልል ትግራይ ከባቢ ራያ 9 ስድራ ቤታት ብሓባር ብሞት ደቆም ብ9 መጋቢት 2025 ከም ዝተረድኡ ተፈሊጡ ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ 3 ጀነራላት بجزاوነት أجدو بريزيدنت جزاو محدار كل التجراي أتو جيتاچو ردا كحساي بعسرت مجابيت كلتشان أسرع حمشتن قبل على 3 جنرالات جزاوي نايم إجاد سقومتي كم زوسده دمسو ويانا تجراي حبيرة أتوم بجزاو الناس تأجدو جنرالات 3 يوم مرحت جنبارات كوينوم كأزوز صنحو كوينوم لفتنا جنرال يوهانس ولدجيرجس جون مدي بريغادر جنرال مقبي هايلن لتنار جنرال ماشو بينن إيوم نسو نفسو كفهم الصحافة دبدابة تمساسالي كوينو تحستو أخا زي السعب إيو
ካብናይ መንግስቲ ውሳኔ ወጻኢ መላእ ህዝብናን መንእሰያትና ናብ ዕግርግር ሓይልታት ጸጥታ ናብ ሕድሕድ ግጭታት ዘእቱ ኮታስ ህዝብና ናብ ዘይወጾ ዓዘቕቲ ዘእቱ ምንቅስቃስ እዝውን ደው ኣይበለን በዚ መሰረት ንስኹም ኣዘዝቲ ግንባር ካብ 1 መጋቢት 2017 ብግዝ 2025 መጋቢት ጀሚሩ ስርዓት ኣብ ዘለዎ ኣካይዳ ምርዳእ ክሳብ ዝግበር ዘይተወሰነ ግዜ ካብ ናይ ሰራዊት ናይ ምእዛዝ ሓላፍነትኩም ዝተኣገድኩም ምዃንኩም የፍልጥ ይብል ፕሬዝደንት ጌታቸው ረዳ ናይዚ መእገዲ ደብዳቢኡ ቅዳሕ ናብ ሌፍተና ጀነራል ታደሰ ወረደ ምክትል ፕሬዝደንት ግዚያዊ ምሕዳርን ሓላፊ ካቢነ ሴክተር ሰላምን ጸጥታን ከምኡውን ናብ ቤት ጽሕፈት ጸጥታ ናይቲ ካቢነ ልኢኹ ክቡራት ሰማዕትና ናይ ሎም ዜናና ኣብዚ ፈጺምና ኣለና ንምክትታልኩምና መስገና ምስ ቀጻሊ መደባትና ንሓድገኩም ሰናይ ምክትታል نزاحجر يلي يسقسي نزل اسمي تبلي يا زحاجر نزل عالم نزل عالم نزل عالم وخراي كونن قال سير لا يكتي استقبل جوخا الله ومرسي كبر زي فلت عقد الغات بس خاين خامل وعيتمو عبزيني رعبني نابلي عوثر آفتم زي وعاري وعني ردينو سما تدقى قيمي سما سلو بزحيرو حقيرا ونتو زغدلو سيقا حسيرو رأسو النار ملي فايدا يبلو حاقر تولي نتن تحدي كولي حاقر مولان ماليت نتن تحدي كولي حاقر مولان ماليت انت يا عبسني اخرام بنا بنيت انت يا عبسني اخرام بنا بنيت حاضر مالك رزق تقيمو تقومو كما يعبيرو دعا حاضر ونت كدمو عشان مهروي لا يأمرو بس نتساور داي لا يكون مزهر نتساور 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 زحاجر يلي يسقسي نزل اسمي تبلي يا زحاجر نزل عالم نزل عالم نزل عالم وعالم وخراي كونن قال سير لا يكتي استقبل الجوخا الله ومرسي كبر زي فلت عقد الغات بس خاين خامل وعيتمو عبزيني رعبني نابلي عوثر آفتم زي وعاري وعني ردينو سما تدقى سما سلو بزحيرو
هاجراونته زقدم زيقا حسيرو رأسو النار ملي فايدا يبلو هاجر تولي نتنكحتي كونين هاجر مونا مالت نتنكحتي كونين هاجر مونا مالت انت يا عبس بينوي اخران قولا بمريت انت يا عبس بينوي اخران قولا بمريت هاجر مالت حزب تفينو كما يعبيرو هاجر ونت قدمو عشان مرويرو لا يمرو بس نتساور داي لا يكون زهر نتساور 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 ريم كلنا ريم عرب النقوس ريم كلنا ريم نصان نسول ريم كلنا ريم صوان سحل ريم كلنا ما يسويش الوتعب نعب ذات لنا زهادر كبين بالي تقومنا صبح تاريخ تعمل كتاب أنا ملسم بالكميدينا ليرنا ملسم بالكميدينا ليرنا كميدينا ليرنا كميدينا ليرنا كميدينا ليرنا كميدينا ليرنا أي ريم كلنا ريم عرب النقوس ريم كلنا ريم نصان نسول ريم كلنا ريم صوان سحل ريم كلنا ما يسويش الوتعب نوعو بتذكر لنا يا زهر بلين بلد بالي تقولنا صبح تاريخ طعمه ختم حنا ملس ببلد بيدنا نرنا ملس ببلد بيدنا نرنا كميدينا نرنا كميدينا نرنا كميدينا نرنا كميدينا نرنا أي كبراتن كبرانن سمعتنا ناتنا إجامي وساني بزبل عرستي نلومي زتدالو رأس عنك أنه زغرب لكم عسقدت محرة آب إيه نايزين كايدو زلنا فتحاو قالسي وانن ناي معواتو وسان إجام زلوون هزب إرترايو ناي معواتو ممزن خا ناي هزب إرترا حتوتات بمملاسون زي مملاسون إيو زعقان إجام نايتناب ناي لوطي قالسي تسلفن زلوا بوليتيكا ودابيتات إرتراون عزوزيو إزي كبحالن كالو جنا إرتراويان نكايدو زلنا قالسي جزعات إنان تنتقلنان بيننا نعوتو زي كوني حبيركا أب اتراب حلو مدرخ مسكالقوت متحبارن متقللاون كا نفسو زخالي بوتا علوو እቶም ምሳና ዝተሓባበሩ ንጽድቅን ልግስን ዘይኮነ ነናቶም ሕሳባትን ውጥናትን ከም ዝህልዎም ብምግንዛብ ከዓ
ብጥንቃቐ ናይ ምዝማዶም ናይ ቃልሲ ውሕልነት ዝሓትት እዩ። እቲ ምጽልላውን ምትሕብባርን ካብ ርሑቕ ኮነ ካብ ቀረባ ዝመጽእ እዩ። ነዚ ኩሉ ከከም ቅርበቱን ዝፈጥሮ ደረጃ ተጽዕኖን ቀዳምነት ኣትሒዝካ ንምምሕዳሩ ምስተውዓልን ጥንቃቕን የድሊ። ብመንጽር እዚ ከም ኤርትራውያን ቅድሚ ኩሉ ክነመሓድሮ ዝግባአና ናትና ርእቶታት ብምጥርናፍ ነቲ ጌና በበይኑ ዝወፍር ዘሎ ኤርትራዊ ናይ ለውጢ ሓይልታት ምቅርራብ ክኸውን ይግብኦ። ምእንቲ እዚ ኢና ድማ ኤርትራዊ ሓይልታት ለውጢ ካብ ናይ ኣነ በይነይ ክእሎ እየ ዝብል ጽበት ወፂእና ብሓባር ንቃለሰሉ መድረኽ ንምፍጣር ካብ ነዊሕ ግዜ ጀሚርና ዝተፈላለዩ ፈተናታት ዘካየድናን ተስፋ ከይቆረፅና ንቕጽሎ ዘለናን። ነዚ ኸነዕውት ካብ ዘይከኣልናሉ ምኽንያታት ሓደ ኣብ ክንዲ ንህልዊ ኩነታት ኣገናዚብካ ናብ ዝሓሸ መጻኢ ምቁማት ንሎሚ ኣብ ዘየገልግሉና መድረኽ ዝሓለፎም ፍጻሜታት ካብ ምፍንቃል ዘይምውፃእና እዩ። ካብዚ ንሎሚ ዘይሕግዝ ከም ታሪኽ ግና ክዕቀብ ዝግብኦ ምጽብጻብን ምትህልላኽን ክሳብ ዘይወፃእናን ብሓባር ዘቃልሰና ኩሉ መደያዊ ዓቕሚ ክሳብ ዘየጠረናን ከዓ ከምቲ ናይ ቅድሚ ሕጂ ዘዝመፅእ ዕድላት ገገዲፉና ክሓልፍ እዩ። ናይ ሓባር ዓቕሚ ዘይምፍጣር ናይ ምቕያር ክእለት ዘስእነና ምዃኑ ንነብሮ ዘለና ፖለቲካዊ ኩነታት ባዕሉ መስካሪ ኣብ ርእሲ ምዃኑ ፈራዲ ኣብ ዘይብሉ ምክሳስ ዘንብረና እውን እዩ። ብዛዕባ ዝሓለፈ ነናትና ሓቅታት የብልናን ማለት ከም ዘይኮነ ምስተውዓል ድማ ኣድላይ እዩ። ቃልስና ካብ ኤርትራ ወፃኢ ብዝኽሰቱ ምቅያራት እውን ይጽሎ እዩ። ኣብዚ እዋን እዚ ኤርትራዊ ዛዕባ በቲ ኣብ ኢትዮጵያ ክልል ትግራይ፣ ሱዳን፣ ጅቡትን ሶማልያን ዝኽሰት ዘሎ ዘሰክፍ ምዕባለታት እንተ ብኣወንታ እንተስ ብኣሉታ ዝጽሎ እምበር ካብኡ ተነጺሉ ዝረአ ኣይኮነን። ብፍላይ ምስቲ ስርዓት ህግደፍ ኣብ ናይ ካልኦት ጉዳይ ኢዱ ካብ ምእታው ዘይዓርፍ ምዃኑ እቲ ጽልዋ ብኽንድኡ ይኸብድ። ኣብ ትግራይ ኣብ ዝተኻየደ ውግእ ኣብኡ ከይተደረተ ኣብ ልዕሊ ኤርትራውያን ዘውረዶ ግና ብዙሕ ዘይዝረበሉ ናይ ህይወት ህልቂት ቀሊል ከም ዘይኮነ እተን ግዳይ ዝኾና ስድራ ቤታት እየን ዝያዳ ዝርድአኦ። በዚ መሰረት ኤርትራ ካብቲ መሸምበባ በይና ከም ደስየት ተኸሊላ ክትተርፍ ስለ ዘይትኽእል ኣብ ጎረባ ብትና ዘንጸላሉ ዘሎ ህውከት ዘቕስነና ኣይኮነን። ስለዚ ኢና ከዓ ኤርትራዊ ጉዳይ ከነልዕልን ከለና ብዛዕባ እቲ ናይ ጎረባ ብትና ምዕባለታት እውን ኣብ ግምት ከነእቱ እንግደድ። ናይ ኤርትራ ጂኦፖለቲካዊ ኣቀማምጣ ናይቲ ዝገዝእ ዘሎ ጉጅለ ዘይንቡር ምምሕዳርን ኣብ ልዕሊ ህዝብና ዝፍጽሞ ግፍዕታትን ግህሰታትን ተወሲኽዎ ኤርትራ ኣብ ኣህጉራዊ መድረኻት እውን ናይ ሕማቕ መርኣያ ኣጀንዳ ካብ እትኸውን ነዊሕ ኮይኑ እዩ። ብብዙሓት ናይ ኣፍሪቃ ሰሜን ኮርያ እናተባህለት ምጽዋዓ ከዓ ናይዚ ውፅኢት እዩ። ኣብ ዝቐረባ እዋን ምስ ምምጻእ ሮናልድ ትራምፕ ናብ ፕረዚደንትነት ሕቡራት መንግስታት ኣሜሪካ እኳ ማይክል ሮቢን፣ ፒተር ሻመን፣ ቲቦር ናጅን ዝተባሃሉ ንጡፋት ኣሜሪካውያን ጸሓፍትን ፖለቲከኛታትን ኣብ ኣድላይነት ፖለቲካዊ ለውጢ ኣብ ኤርትራ ኣድሂቦም ብዝሓብዎ ንህግደፍ ዘሰንብድ ርእቶታት ኣጀንዳና ኮይኖም ንዛረበሎም ኣለና። እዞም ሰብ ሃብታም ተመክሮ ኣሜሪካውያን ባእታታት ንፖለቲካዊ ጉዳይ ኤርትራ ቆላሕታ ክህብዎን ከለዉ ተበግሶኦም ኣብቲ ነካይዶ ዘለና ቃልሲ ብፍላይ ኣብቲ ዲፕሎማስያዊ መዳይ ከም ዝሕግዝ ዝስሓት ኣይኮነን። ናታቶም ሕሳብን ልዕልና ሃገሮም ክብ ናይ ምባል ኒሕን ከም ዝህልዎም ግና ፍሉጥ እዩ። እቲ ወሳኒ ናትና ናይቶም ግቡእና ክንፍጽም ኣብ መስርሕ ቃልሲ ተሰሊፍና ዘለና ኤርትራውያን እጃም ምዃኑ ክንስሕቶ የብልናን።
ከምዛ ዓይነት ዕድል ክፍጠር እንከሎ ኣብቲ እዋኑ እንተዘይተጠቒምናሉ ግዜ ዝሓለፎን ናህሩ ዝወደአን እዩ ዝኸውን። ሓፂን ብርስኑ ዝብል ብሂል ንዘይምርሳዕ ዝኣክል እዩ። ኣብዚ ንርከበሉ ዘለና እዋን ምዕራባውያን ብዛዕባ ኤርትራ ይፅሕፉን ይዛረቡን ምህላዎም ጥራይ ዘይኮነ ብዙሓት ንኤርትራዊ ጉዳይና ዝፀልዉ ናይ ቀረባ ቅልጡፋት ምዕባሌታት እውን ዝኽሰተሉ ዘለዉ እዩ። ኣብ መንጎ ህግደፍን ብደብረፅዮን ገብረ ሚካኤል ዝምራሕ ክፋል ህወሓትን ምቅራባት ይፍጠራሎ ተባሂሉ ዝብል ዛዕባታት ጥራይ እኳ እንተወሲድና ክሳብ ክንደይ ብዓንተቦ ክንሓስበሎምን ክንቅረበሎምን ዝግባአና ተርእዮታት ኣብ ቅድሜና ተገቲሮም ከም ዘለው ዘርኢ እዩ። እዚ ጉዳይ እዚ ኣይኮነን ዶ እቶም ናይ ለውጢ ሓይልታት ኣብ ሕድሕድና ተረሓሒቕና ብጎቦ ዓይኒ እናተረኣና ኣሳኒናን ተቐራሪብናን እውን ክሳብ ክንደይ በዳሂ ከም ዝኸውን ተገንዚብካ ምንቅስቓስ ግዴታዊ ሓላፍነትና እዩ። ብምክኣል ኣሳኒና ንቅድሚት ንሰጉም ክበሃል እንከሎ ኣብ ሕድሕድና ኣይንመዓዓድን ኣይንነቓቐፍን ማለት ኣይኮነን። እቲ ምንቕቓፍን ምመዓዓድን ግና ኣብ ሕሉፍ ዘንብር ዘይኮነ ንቅድሚት እናሰጎምካ ዝሓሸ ብሩህ መጻኢ ብምርኣይ ዝተቓነየ ክኸውን እንከሎ ጥራይ ከም ዘድምዕ ምርዳእ የድሊ። እቲ ዝመዓድን ዝንቀፍን ኣካል ከዓ ንጉዳያት ብጥርጠራን ስለምንታይ ስመይ ተለዓለን ብዝብል ብዓይኒ ትዕቢትን ስግኣትን ዘይኮነ ነቲ ሓቂ ብቕንዕናን ክፉት ሕልናን ተቐቢልካ ክዕረ ዝግብኦ ናይ ምዕራይ ቅሩብነት ክህልዎ ይግባእ። ኣብ ርእሲ ዘለካ እንተዝህቡኻ ኣብ ርእሲ ልብኻ እንተዝምዕዱኻ ብዝብል ልቦና ብጸጋ ምቕባሉ ሃናፂ እዩ። ስለዚ ድኽመታት ናይ ምእራም ቅሩብነትን ከባብያዊ ምዕባሌታት ኣብ ግምት ምእታውን መሰረታውን ኣገዳስን ምዃኑ ብምርዳእ ተጸባይ ንዘይምዃንን ኢና ናትና እጃሚ ወሳኒ ንብል ዘለና። في الشغل عمله سعر برعاي سعر نتسقمي نبراك ريدني نماركو تعنا زيبلو مسقفو هتصناني عيال نفسي الرقا يوم نفسي بقى وعام براي كون عددي تتصباي كون تبتواتي تعنا يغلان مستدفع مرر مرقي وتكسنفا واني النقوة ميني زحاسكو إذا سمسكني في الشغل عمله كل ترى في الشغل عمله في الشغل عمله يطعم يحسن في الشغل عمله في الشغل عمله هاي حلال انكساب سمر الليل في الشغل عمله سعر براي سعر نتسقمي سلسلي فكو سعقس وحيال زواهلي لبام يا أخلي النبال زفلت وحبتا كبحال سميع تسألي للو انت سكت أنا انت سامي رحل محل فيونا بدوني وبحي ريري عانت وبك الليل حليف تسفاي ولقفي تسفاي وحيلي دقاقي نتسقي كساب زي سمر اللي يطعم حسن في الشغل عمله
الشغطة عملي كل تريد في الشغطة عملي في الشغطة عملي يطعم حساب في الشغطة عملي في الشغطة عملي أي حلال ينكسب سبحان الليل في الشغطة عملي سعر مرعي سعر نتسقمي صعر اللقو تسفى نزحنا وانت حلفا صعر اللقو عقمي كان سسمنا برتي لك قدمي قزنوك وانت حيلني سعرهم براي سعرني تسلمي هو موان حسب تقلقوا صفحاتي وكم سترجعوا نتتصبق الزبلات اللوا نتحمق زبع سلوا نتتعميز تعامل لوا نتحسب زمرر لوا شاف صبغ حماق عقينا كلالي ولا انت فكينا عادي كيف لو انا سبسعني في الشغطة عملي كل تريد في الشغطة عملي في الشغطة عملي يطعم حسام فقد عملي في الشغطة عملي هاي حلال ينكسب زمسال الليل في الشغطة عملي سعر براي سعر ننسقمي عالم كبحريا كزبحل كحم بسيك المخيط حل حبيرنا نتسقمنا لك علل كنبال حد زيادة كنقاد سليت شقرت ولدان تغاب بعد خلق منفس من راقب هيوات كلمة حايش كلازم تسفاي ودقفي تسفاي وحايلي دقاقي متصقر كساب زمسل اللي يطعم حسب في الشغطة عملي في الشغطة عملي كل تراب في الشغطة عملي في الشغطة عملي يطعم حساب في الشغطة عملي في الشغطة عملي هاي حلال ينكسب زي سمر الليل في الشغطة عملي سعر مراي سعر نتسقمي كسب زغنى الليل كسب سمر الليل وكانوا سيعقلي تزقوي وتأمتاي هاي عقدني سماي برتي كسب زغنى الليل كسب سمر الليل هاي تنطقني وحايلي تزقوي وتأمتاي هاي حلال سماي برتي سماي برتي أمتاي أي بجني سماي برتي كسب زغنى الليل كسب السمرة الليل هاي تنطقني حايلي تسمو يوت أمتاي أي حلال سماي برتي سماي برتي أمتاي أي حلالي سماي برتي ንኤርትራውነት ብበራኪና ምሕጻብሲ እንታይ ኣምጽኦ ብቤት ጽሕፈት ዜና ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ መበቆል ስም ኤርትራ ሳይኑስ ኤሪትሩስ ዝብል ናይ ግሪክ ቃል ኮይኑ ትርጉሙ ድማ ቀይሕ ባሕሪ ዝብል ምንባሩ ናይ ታሪክ ምሁራት ይሰማምዕሉ ኢጣልያ ካብ 1882 ክሳብ 1889 ኣብ መሬት ኤርትራ ሰላሕታዊ ጉዕዞ ከተካይድ ድሕሪ ምጽናሓ ብ1890 ኣብ ምብራቕ ኣፍሪቃ ሓንቲ ሓዳስ ግዝኣት ከም ዝሓዘት ብወግዒ ምስ ኣወጀት ነቲ ሓዳስ ግዝኣታ ኸኣ ነቲ ናይ ግሪክ ቃል ተኸቲላ ኤርትራ ኢላ ሰመየታ
በዚኻ እንሆ መጸውዒ ሃገርና ኤርትራ ኮይኑ ቐጺሉ ኤርትራውነት ድማ መለለይ ዜግነትና ኮይኑ ኤርትራዊ ሃገርነት ከዓ ኣብ ውሽጥና ዝሰረጸ ንሃገርና ናይ ዘለና ዓሚቕ ፍቕሪ ክብርን ስምዒትን መግለጺ እዩ ኤርትራውነት ንሃገርና ዘለና ፍቕርን ክብርን እንገልጸሉ ኣምር እምበር ንናይ ካልኦት ዜጋታት ስምዒትን ክብርን እንጸልኣሉ ኣይኮነን ኤርትራዊ ዜግነትን ኤርትራውነትን ንምጥፋእ ኣብ ዝተፈላለዩ እዋናት ብዝተፈላለዩ ኣካላት ተፈቲኑ ዘይተዓወተ ተጻብኦ እዩ ቀንዲ ተግባር ናይቲ ብህዝባዊ ቃልሲ ዝሰዓርናዮ ተኸታታሊ መግዛእታዊ ስርዓታት እውን ዕላምኡ ንሱ እዩ ነይሩ ኤርትራ መሬት እምበር ህዝባ ኣየድልየናን እዩ ዝብል ዝነበረ መግዛእታዊ ቅኒት እውን ናብ ምድምሳስ ኤርትራን ኤርትራውነትን ዝዓለመ ምንባሩ ዝባደመ ዓድታት ዝሃለቐን ዝተሰደን ህዝብን ዝጠፍአ ንብረትን ጥሪትን ኤርትራ ኣካልቲ ምድምሳስ ኤርትራውነት ምንባሩ ታሪኻዊ ሓቂ እዩ ኣብዚ ክንጸር ዘለዎ ቁም ነገር ድማ ኤርትራውነት ታሪኻዊ ባይታ ዘለዎን ንመግዛእታዊ ጭካነን ፈኸራን ብቓልሲ ስዒሩ ዝተቖልዐ መንነት እምበር ብነጻ ዝተለገሰ ህያብ ዘይምዃኑ እዩ እዚ ኤርትራውነት ከምቲ ብቓልሲ ህዝቢ ኤርትራን ኩሎም ኤርትራውያን ውዳቤታትን ዝተረጋገጸ ኣብ ሕልና ኩሎም ኤርትራውያን ዝሰረጸ ደኣ እምበር ንፍሉይ ውድብ ማሕበር ወይ ሃይማኖታዊ ቋንቋውን ካልእ ናይ መንነት ጉጅለን ዝተዓደለ ኣይኮነን ኣብ ልዕሊ ኤርትራውነት ዝምዘዝ ሴፍ ከዓ ኣንጻር ኩሎም ኤርትራውያን ዝዓለመ ምዃኑ ምግንዛብ የድሊ ኣብዚ ቀረባ መዓልታት ኣብ ሓንቲ ኣብ ትግራይ ከተማ መቐለ እናተዳለወት እትዝርጋሕ ላዛ ትግርኛ እትበሃል ሜድያ ሓደ ተንታኒ ፖለቲካዊ ባህሊ ኤርትራውነት ብባረኪና ድዩ ብኻልእ ክሕጸብ ኣለዎ እዚ ማለት እቲ ህዝቢ ካብ ኤርትራዊ ዲሲፕሊንን ኤርትራዊ መንነትን ክወጻእ ኣለዎ ምኽንያቱ ኤርትራውነት ማለት ትግራዋይ ምጽላእ ማለት ስለ ዝኾነ ኮታ ዲ ኤርትራናይዜሽን ክረጋገጽ ኣለዎ ክብል ተሰሚዑ እዚ ከምዚ ዝኣመሰለ ካብ ምእዋጅ ጽንተት ፈሊኻ ክርአ ዘይክእል መርዚ ዝነዝሐ ተንታኒ ሓደ ካብቶም ትግራይ ኣብ መጻኢ ሃገር ክትከውን እሞ ካብ ኢትዮጵያውነት ወፂኣ ትግራዋይነት እግሪ ንኽተክል ንቃለስ ኣለና ዝብሉ ትግራዎት ባእታታት ሓደ ምዃኑ ከዓ ነቲ ጉዳይ ኣዝዩ ዘስደምም ይገብሮ ክርድኦ ዝነበሮ ከዓ ኤርትራውነት ብደምን ኣዕጽምትን ዝደመቐ ስለ ዝኾነ ብባራኪናት ሓጺቡ ዝድምሰስ ዘይምዃኑ እዩ ምናልባት መንቀሊ ናይዚ ምድማቕ ዩቱብ ላዛ ትግርኛ ወይ ድማ ኣብ ልዕሊቲ ኣብ ትግራይ ዘሊሉ ቅድሚ ምእታው ንህዝቢ ኤርትራ ደም ዘንብዐ ጉጅለ ህግደፍ ዝሓደሮ ጽልኢ ክኸውን ይኽእል እዚ ዘሕፍር ኣባህልኡ ግና ኣንጻር ህግደፍ ይኹን ካልእ ኤርትራዊ ጉጅለ ዘነጻጸረ ዘይኮነ ኣብ ህልውናን ቀጻልነትን ኤርትራውነት ዘለዎ ክቱር ጽልኢ ዘርኢ እዩ ምኽንያቱ ኤርትራውነት ኣብ ሕልና ኩሉ ኤርትራዊ ዘሎ እምበር ጽባሕ ንዝሓልፍ ጉጅለ ህግደፍ ዝተዋህበ ፍሉይ ግንዖት ስለ ዘይኮነ እሞ ድማ ካብቲ ህዝቢ ትግራይ ናቱ ህልውና ዘለዎ እምበር ንብረት ህወሓት ወይ ካልእ ውዳቤ ኣይኮነን እናበለ ክምጉት ዝውዕል ተንታንን ንሱ ዝዋስኣሉ ሜድያን ከምዚ ዝተጠቕሰ ክስማዕ እንከሎ መመሊሱ የገርም ነቲ ህዝቢ ትግራይ ኣብ ድቕድቕ ናይ ኩናት ጸልማት ምስ ተዋሕጠ ኣብ ጎኑ ኮይኑ ዓገብ ንዝበለ ብዙሕ ኤርትራዊ ኸ ብኸመይ እዩ ዝርእዮ ዝብል ሕቶውን ዘኸትል እዩ ዶክተር ኣብዪ ኣሕመድን ንሱ ናይ ዝመርሖ መንግስቲ መድያታትን ኣንጻር ልኡላውነት ኤርትራ ኣብ ኣትር ከወጣውጡ ዝውዕሉ ዘለዉ
ህግደፍ ኣቐዲሙ ከሻድኖምን ኣፍ ደገ ክኸፍተሎምን ዝጸንሐ ተኸቲሎም ምዃኖም ደጋጊምና እንዝክሮን እነወግዞን እዩ። ተንታኒ ሜድያ ላዛ ትግርኛ እውን ምናልባት ነቲ ገለ ኤርትራውያን ብዝተፈላለዩ ሜድያታት ዘቃልሕዎ ንሓድነትን ናይ ቃልሲ ተመክሮን ህዝቢ ኤርትራ ዘይምጥን ከምኡ ኸዓ ንቐጻልነት ኤርትራውነትን ዝጸባእ መግለጽታትን ተኸቲሉ ንምርጓድ ዝበሎ ይመስል። ምኽንያቱ ናይቲ ዝበሎ መወከሲ ንኽኾንዎ ኣስማት 2-3 ኣብ መድያታት ዝነጥፉ ኤርትራውያን ክጠቅስ ስለ ዝተሰምዐ። ስለዚ ከምቲ ናታ ቐሚጣስ ናይ ናምባታ ዝበሃል ከይከውን ነቲ ሰፊሕ ኤርትራዊ ምስልን ዜግነትን ንታሕቲ ኣውሪዶም ቋንቋውን ካልእ ትሕቲ ኤርትራውነት ዝስራዕ ናይ መንነት መርኣያ ንቕድሚት ብምምጻእ ሓድነትና ከዳኽም ዘስግእ ወስታታት ምስማዕ ኣብ ዝተለምደሉ እዋን ዝተባህለ ኤርትራውነት ዘስተናዕቕ ድፍረት ስለ ዝኾነ ግና ድማ ንሳቶም ስለ ዝበልዎ ኣነ እንተደጎምክዎስ ቁኑዕ እዩ ምባል ቅቡል ሞጎት ኣይኮነን። ህዝቢ ትግራይ ብሓጢኣት ሓደ ውድብ ኣይሕተትን ኣይውከልን እዩ ኢሉ ዝኣምን ፖለቲከኛ የባሃሊ ከመይ ኣቢሉ እዩ ንመላእ ህዝቢ ኤርትራ ብተግባራት ህግደፍ ተሓታቲ ክገብር ኤርትራውነት ካብ ኤርትራውያን ተሓጺቡ ክጠፍእ ኣለዎ ምባሉ ድማ ክሳብ ክንደይ ካብ ክውንነት ከም ዝረሓቐ ምርድኡ ዘጸግም ኣይኮነን። ንህዝቢ ትግራይ ይጣበቕ ኣለኹ እንዳበልካ ብኸምዚ ዝኣመሰለ ዘይሓላፍነታዊ ተሓሳስባ ዝተላዕጠጠን ኣጽናቲ መንፈስ ዝዓብለሎን መልእኽቲ ምትሕልላፍ ቅርሕንቲ ዝዕድም ኣብ ርእሲ ምዃኑ ናይ ጥዕና ከም ዘይኮነ ዘዳዲ ይኮነን እሞ ድማ ህዝቢ ትግራይ ጸላኢ ኣብ ዝዕድመሉ ግዜ ዘይኮነ ፈተውቲ ከብዝሕ ላዕልን ታሕትን ኣብ ዝብለሉ ዘሎ እዋን ምዃኑ እቲ ንኤርትራውነት ዘነውር ክሳብ ክንደዩ ንቓልሲ ህዝቢ ትግራይ ዝሕግዞ ዘለውን ኣብ ምልክት ሕቶ ዘእትዎ እዩ። ስለዚ እዚ ተንታኒ ከምቲ ገለ ተጋሩ ናይ ሜድያ ነጠፍቲ እውን ዝበልዎ በቲ ሓደ ወገን ካብ ተደጋጋሚ ወስታታት አንጻር ህዝቢ ኤርትራን ኤርትራውነትን ወፂኡ ንዘይ ሓላፍነታዊ ባህሉኡ ይቕሬታ ክሓትት በቲ ካልእ ወገን ከዓ ናብ ቀልቡ ተመሊሱ ምእንቲ ነባሪ ሰላም ህዝብታት ኤርትራን ኢትዮጵያን ብሓፈሻ ኤርትራን ትግራይን ድማ ብፍላይ ኣብ ተረድኦ ዝምድና ህዝቢ ምስ ህዝቢ ኣተኲሩ ንኽሰርሕ ነተሓሳስቦ ወነንቲ መድያታትን ጋዜጠኛታትን እውን መድያ ክልተ ብልሒ ከም ዘለዎ ተገንዚቦም ንግዚያዊ ረብሓ ጥራሕ ዘይኮነ ንነባሪ ናይ ህዝብታት ሰላምን ሰናይ ዝምድናን ክግደሱ ይግቦም ካብ ባህሊኡስ ደጋሚኡ ንኸይከውን ከዓ ነቶም ዓዲሞም ዘዘራረብዎ ኣጋይሽ ሓላፍነታዊ መገዲ ብምርኣይ ሞያዊ ስነ ምግባር ከርእዩ ይግብኦም። ዝኸበርኩም ሰማዕትና ናይሎም መደብና ኣብዚ ዛዚምና ኣለና ዝመጽእ ሐሙስ ብኻልእ መደብ ክሳብ ንረኸብ ደሓንቀኒዩ እናበልና ብዛ ትስዕ ሙዚቃ ንሰናበተኩም ሰናይ ቀናይ
زمن سامي تبيك الخداني تشيم زلا كراري قولا منيا أحلى تشيم زلا دمتنا يبلغت كورو أمبلتا كنت تسنيو شبكة وحلتا كبر منتنا يا تنا يا تا نبي غزونا سبلا مجود قرارو مستقبلنا نبي غزونا سبلا مجود قرارو مستقبلنا تشيم زلا كراري قولا منيا أحلى تشيم زلا أتندك عدل سبقلا خبسا زبن تمنيشو مسعي تحبسا أبقدر زنخل كمون أبقدما مستقبض الحنا دحننا قريبا يضغو إريترا وزيما مستقبض الحنا دحننا قريبا يضغو إريترا وزيما